ٽالپر ٻڌائي ٿو ته اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. واھ. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. واھ. ٻڌائي ٿو ته الستنگ انگ جي اڙيا چکيا پڻ چاهه جي چڙيا قابو ڪمدن اندر ڪڙيا ڀرون لشڪر ٻڌي لڙيا گهورن پڻ گهاٽ ڪئين گهڙيا. منهن مبارڪ ماهتابي مرڪ ماري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. ادا اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. ٽالپر ٻڌائي ٿو ته سڪا ساريان سدا ساقي اچي ٿي يار اوطاقي ناهي ڪو بقا باقي وڃان ٿو خاڪ ٿيو خاڪي امر کان ڪير آ آقي. ڳالهه ڪهڙي ڳايان ڳچي ۾ ڳاري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. ٻڌائي ٿو ته سڌ نه ڪنهن کي سور جي، ماهت مٺي مجبور جي، محبت ماريم مخمور جي، نه من مڃي مهجور جي، پل پل پسڻ جي پور جي. يار جاني جاني من جنگ جال جاري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. رات تارا تڪيا مون رات تات تاري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. ٽالپر ٻڌائي ٿو ته سونهين سڄڻ سينگار سان، هسي ڪڙولي هار سان، دل پسند دلدار سان، روشن قمر رخسار سان، يار ياور يگاني يار سان، يڪ رنگي يڪسر يقينا يار ياري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي. ٻڌائي ٿو ته روارين روح جا رايا ڏنا اڄ ڏينهن اکين آيا نڪ ملڪت مڏي مايا پلي ۾ پور مون پايا ڪاڪل جي قيد ۾ ڪايا اک اڻي بيشڪ بڻي قاتل ڪٽاري ڪا لڳي اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. ٽالپر ٻڌائي ٿو، حجن هڻن حجن هڻن هيڏا هاڻا مڪر موهي محب ماڻا سڪايل سڪ ڪڻا ساڻا رسم رس رهاڻيون رس ڪريون راڻا اڄ مهر تي مينهن مانڊاڻا سو بسو سائي سراسر سيم ساري سا لڳي پر يار چئي ٿو اڄ اکين کي آهي ڏاڍي انتظاري ڪا لڳي رات پڻ تارا تڪيا مون تات تاري ڪا لڳي. هاڻ سائين مولوي صاحب جو شعر پيش ڪريان ٿو ماروي جو آهي. مولوي ٻڌائي ٿو ته عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا، تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙي تي چاڙي ڪا، عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. مولوي صاحب فرمائي ٿو ته هتي ڪاڙها ڪڙهن ڪارا وطن ۾ ويس وس ڪارا، هتي ڪاڙها ڪڙهن ڪارا وطن ۾ ويس وس ڪارا. وڻيم تاڙا ڳڻيم تارا لڳي تاڙي نه تاڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙهي تي چاڙهي ڪا. ٻڌائي ٿو ته ٿئي وس ويس وانجهن ۾ ڳتيو من منهنجو ڳانجهن ۾. ٿئي وس ويس وانجهن ۾ ڳتيو من منهنجو ڳانجهن ۾. علي گوهر ٻڌائي ٿو ته لوياليون لال لانڍين ۾ ٻڌي مارن نه ماڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙي تي چاڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. ماروي ٻڌائي ٿي ته عمر ارڏو عرض چوندي، هتي هينئڙو هتي هوندي. شاهه سائين فرمائي ٿو ته سنهي سوئي سبيو مون مارون سين ساهه، ويٺي ساريان سومرا ۽ گولاڙا ۽ گاهه. هينئون منهنجو هت ٿيو هت مٽي ۽ ماهه، پکن منجهه پساهه ڪالهه به آهي هن ڪوٽ ۾. مولوي ٻڌائي ٿو ته. عمر ارڏو عرض چوندي، هتي هينئڙو هتي هوندي، ادا جلي ٿي جان جر روئندي، سندم سنڌ سنڌ سور ساڙي ڪا، عمر مون کي اباڻن جا، لڳا اندر ۾ آڙي ڪا، تڏهن هن تنگ تاڙي ۾، ڏيان چاڙي تي چاڙي ڪا، عمر مون کي اباڻن جا، لڳا اندر ۾ آڙي ڪا. اڃا ماروي ٻڌائي ٿي ته، ولهارن ۾ ولر وڙڪن، هينئين تي لڙڪ مون لڙڪن. ولهارن ۾ ولر وڙڪن، هينئين تي لڙڪ مون لڙڪن. چاچا امير بيگ ٻڌائي ٿو ته، بدن ۾ باهيون ڀڙڪن، اندر آهيم اماڙي ڪا. عمر مون کي اباڻن جا، لڳا اندر ۾ آڙي ڪا. تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙي تي چاڙي ڪا. عمر مون کي اباڻن جا، لڳا اندر ۾ آڙي ڪا. ٻڌائي ٿو ها. کڙيون خيرن جون هت کيريون، ٽڙيون ٻورن منجهان ٻيريون. کڙيون خيرن جون هت کيريون، ٽڙيون ٻورن منجهان ٻيريون. ادا ڦرن ڦوڳن اندر ڦيريون، ويم وسري نه واڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙي تي چاڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. مولوي صاحب ٻڌائي ٿو ته چوي احمد مڪر آڪڙ ادا ڦري پئي ملڪ ۾ ماڪڙ. چوي احمد مڪر آڪڙ ڦري پئي ملڪ ۾ ماڪڙ. رهن لانڍيون نه ڪا لاڪڙ نه ماڙي ڇت نه چاڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. تڏهن هن تنگ تاڙي ۾ ڏيان چاڙي تي چاڙي ڪا. عمر مون کي اباڻن جا لڳا اندر ۾ آڙي ڪا. ادا هاڻي مولوي صاحب ٻڌائي ٿو ته گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ٻڌائي ٿو ته کول سهڻا سونهن کي رک سينڌ سان سوڌي پٽي. ڀلا تون اهو ڏس ڇو پيو ڏين توکي ڪهڙو فائدو ٿيندو. ٻڌائي ٿو ته کول سهڻا سونهن کي رک سينڌ سان سوڌي پٽي. پوء دائما دل دام ۾ تون لال لڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. ڀلا حسين ٻيا به ملا گهڻا آهن چئي ٿو ڪنهن گڏا گابي هٿان گل باغ ڀيلائي به ڪير. ڪنهن گڏا گابي هٿان گل باغ ڀيلائي به ڪير. پوء چئي ٿو هي هرڻ اکيون هينئين ۾ وير وڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. ٻڌائي ٿو ته ڀال ڪهڙو ڪن ڀلا جن جا ڀرون ڀالن مثال. واڻي ڀال ڪهڙو ڪن ڀلا جن جا ڀرون ڀالن مثال. داد ڪونهي دانهن جو ٻڙ ٻڙ ٻڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. ٻڌائي ٿو ته ڪانگ تر جو ڪوت ڪهڙو ڪلب ڪالب سين نه ڪم. ڪانگ تر جو ڪوت ڪهڙو ڪلب ڪالب سيڻ ڪم. مفت مهري مهر جي سان ڇو نه ڇڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. هاڻ ٻڌائي ٿو ته دل به هڪ دلبر به هڪ دلبر گهڻا دل ڏهڪڻا. دل به هڪ دلبر به هڪ دلبر گهڻا دل ڏهڪڻا. تون اکيون ڦاڙي نه ڦاڙي ريت ڦڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. ٻڌائي ٿو هي اڻيون اکين ته احمد ڌڪ اندر مان آر پار. هي اڻيون اکين ته احمد ڌڪ اندر مان آر پار. پاڻ کي ٿوري ٿيڻ سان ٿو ٿڙڪائيندو وت. گل بدن منهنجي بدن ۾ باهه ڀڙڪائيندو وت. ڪر ڀڃي ڪاني ڪجل سين ڪان ڪڙڪائيندو وت. ڀلا جي اها ڪار مولوي توسان ٿي، پوء تون ڇا چوندين؟ پوء چئي ٿو هاڻ جنهن ڪيفيت ۾ آهيان اها ڳالهه ڪندس. ڪهڙي؟ چئي ٿو دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. ٻڌائي ٿو ته گل سمن سنبل ستارا چنڊ سج سهڻا سدا. گل سمن سنبل ستارا چنڊ سج سهڻا سدا. ان سڀن جا اڄ ڇڏيا اوڀار تنهنجي ار ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. مولوي ٻڌائي ٿو ته ڪونجيون ڪوجهيون ڪيون تو ڪر مٿي واري قريب. ڪونجيون ڪوجهيون ڪيون تو ڪر مٿي واري قريب. پڻ رکيئي ٻولي مٺيء سين ٻاٻيهن جا ٻر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. ڀلا توکي ڪٿان لڳي؟ چئي ٿو اک اشارا آڪرا آيم اندر وارا عجيب. اک اشارا آڪرا آيم اندر وارا عجيب. خوب کوڙي نيئي نهوڙي نوڪ نيڻن نر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. ڀلا هاڻ ڪهڙي ڪيفيت ۾ آهين؟ ٻڌ جو باهه ٿيو بت برهي ۾ پچيو پچاريان پرهي ۾. باهه ٿيو بت برهي ۾ پچيو پچاريان پرهي ۾. ير ورهيه گذريا ورهيه ۾ ويٺين وڃي تون ور ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. ادا صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽ لشڪر ڀڃي. مولوي ٻڌائي ٿو ته ڇڏ ته ات ويهي مران وو وو وڃان ڪاڏي وري. ڇڏ ته ات ويهي مران وو وو وڃان ڪاڏي وري. ڇو ڀلا ڪيڏانهن وڃڻ جهڙو ڪو نه آهين ڇا؟ چئي ٿو وڃڻ جهڙو ڪو نه آهيان. ڇا ٿيو اٿئي؟ چئي ٿو ڇڏ ته ات ويهي مران وو وو وڃان ڪاڏي وڃي ڪاڏي وري. پر ڏيهي پاڙي پريم ڪريو پکين جي پر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. مولوي فرمائي ٿو ته پرهه جو پيغام پهتو لطف سان لا تقنطو. پرهه جو پيغام پهتو لطف سان لا تقنطو. ادا ان دلاسي دل مٿان ڄاڻان ڇڏيائين ڄر ڀڃي. دوست دلڙي وئين پوري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. اڃا مولوي ٻڌائي ٿو يار مان کي ٿورا مرن ڪي لاء ماني لک هزار. مان کي ٿورا مرن ڪي لاء ماني لک هزار. ديڳ آهي هن دڙي تي مريد چئي ٿو چئو ته رکندا چر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. آهي آوت لئه اوهان جي عمر احمد انتظار. آهي آوت لئه اوهان جي عمر احمد انتظار. يار منهن ڪميني ڏي ڪڏهن ڪريو ڪرم سان ڪر ڀڃي. دوست دلڙي وئين ڦري ڌاڙيل وانگي در ڀڃي. صبر سک ساڃاهه سڀ لالڻ لٽي لشڪر ڀڃي. ادا مولوي فرمائي ٿو. اڃا اهو سج، اڃا اهو وڄ، اڃا اهو چنڊ، اهو تارا. اڃا اهو سج، اڃا اهو وڄ، اڃا اهو چنڊ، اهو تارا. عجب آهن عجيبن ري نه اڄ آباد اوتارا. ٻڌائي ٿو ته ججهو جانب کي مون جهليو ته هئي هئي هو وڃي هليو. ججهو جانب کي مون جهليو ته هئي هئي هو وڃي هليو. نه اکين آسرو پليو اڃا او نير او نارا اڃا او سج اڃا او وڄ اڃا او چنڊ او تارا عجب آهن عجيبن ري نه اڄ آباد اوتارا. ٻڌائي ٿو ته نه پهچي هٿ پياري ۾ نه جس اهڙي جياري ۾ نه پهچي هٿ پياري ۾ نه جس اهڙي جياري ۾. نوحاڻي ٻڌائي ٿو، نه ان ري سک سياري ۾ بنا آرام اونهارا، اڃا اهو سج، اڃا اهو وڄ، اڃا اهو چنڊ، اهو تارا، عجب آهن عجيبن ري نه اڄ آباد اوتارا. ڀلا تو ڪا ڪوشش ڪئي؟ چئي ٿو، لکيم ڪاغذ قريبن کي ته ڳاريو غم غريبن کي، لکيم ڪاغذ قريبن کي ته ڳاريو غم غريبن کي، هلي منهنجي حبيبن کي ڏجا احوال اوٺارا ته اڃا اهو سج، اڃا اهو وڄ، اڃا اهو چنڊ، اهو تارا، عجب آهن عجيبن رين اڄ آباد اوتارا. ڀلا توکي ڪٿان لڳي؟ ٻڌائي ٿو ته نمايس نينهن نموني تي گلابي رنگ گوني تي. نمايس نينهن نموني تي گلابي رنگ گوني تي. رسيس اڌ رات اونهي تي ڏٺم ڪي آر اوڀارا. اڃا اهو سج، اڃا اهو وڄ، اڃا اهو چنڊ، اهو تارا، عجب آهن عجيبن رين اڄ آباد اوتارا. ڀلا تون ڪو بچاء ڪر ڪوشش ڪر. چئي ٿو بچان پر جي بچڻ ڏينم پڇان پر جي پڇڻ ڏينم. بچان پر جي بچڻ ڏينم پڇان پر جي پڇڻ ڏينم. نه اول مر اچڻ ڏينم ٿين احسان اوڀارا. اڃا اهو سج اڃا اهو وڄ اڃا اهو چنڊ اهو تارا. عجب آهن عجيبن رين اڄ آباد اوتارا. مولوي ٻڌائي ٿو ته الستي روز جو عهدو وسارڻ حق نه سو وعدو. الستي روز جو عهدو وسارڻ حق نه سو وعدو. اڳيان عمدو گهرين عهدو ته احمد لاهه اوڀارا. اڃا اهو سج اڃا اهو وڄ اڃا اهو چنڊ اهو تارا. عجب آهن عجيبن رين اڄ آباد اوتارا.